اللہ دے بلی دی اٹی نظر. پس رور شہر دے بندہ سی حضور شہر شاہ لسانی رحمت اللہ علیہ دی مار گئے جو حاضری دین واسطے ہر جمعہ رات ہوں جانگا سی ہر جمعہ رات. ایک دن ڈے کے چلتے جنو تسی اندر سیلاب آ گیا پانی زیادہ آ گیا ڈیڑھ چھلا پہ مار دیے ڈیک انہیں آخیا جانا ضرور ہے رات بھی بڑی اندھیری ہنیرا بڑا چھا گیا ادھر ہنیری آ گئی بڑی چکھڑ آ گیا بڑا ہوں ڈیک کے کنارے تے کھڑا ہے سوچتا ہے پہ جاواں کہ نہ جاواں. عقل کہندی ہے نظر رکھ نیوی عشق کہندا ہے ویکھنا چاہیدا ہے. عقل کہندی ہے ویکھن تو پہلا جھکا اپنا ویکھنا چاہیدا ہے. عشق کہندا ہے جھکے نوں بال کے رکھ سام کے رکھ جھکا بال کے سیکنا چاہیدا ہے. حضرات نے دل وچ خیال کیتا میں اپنے پیر دی بارگاہ وچ جانا ہے حضرات دی وقار اونوں اپنے پیر تے بڑا بھروسہ ہے انہیں چھلانگ مار دیتی ہے اور جناب گھومن کے ریٹ پھنس گیا ہن کی کراں. حضرات دی وقار تھوڑی دیر تو بعد ایک بزرگ کے آئے فرمایا پہلیا میری کمر تے قدم رکھ تے پار لگ جا. انہیں پیر رکھیا تے پار چلا گیا. جب بابا جی دی بارگاہ وچ آیا حضور شہنشاہ لسانی رحمت اللہ علیہ بیٹھے پوچھیا مرید آیا گیا عرض کیتی حضور آ گیا پر کانک بڑی سی جدو میں ٹھلن گیا جدو چھلانگ لا دیتی اچانک کے بزرگ آئے مینوں کہندے نے اوے چند دے پیر رکھ کے کنارے لگ جا. میں پیر رکھیا حضور کنارہ آ گیا آپ نے فرمایا اڑا دیا کنڈ تو کپڑا چکیا فرمایا ویکھتے سہی اے تیرا ہی پیر تیرا ہی پار پیرے آئے. انہیں آکھا اے ہو جا مرشد ہوئے پیر میرا منو ڈاڈیا پیڑا میری عرض سنی کن دل کے ہو پیر میرا منو ڈاڈیا پیڑا میری عرض سنی کن دل کے او بیڑا یڑیا میرا وچ کھپرا دے جتھے مچھ نہیں پیندے او ڈر دے او ڈبیر جنانی او کتب ربانی میری مدد کری جٹ کر کے او جنان دے مرشد پیرا پاہو جنان دے میران کنہ کنہ دے مرشد پیرا باما کھڑیاں کرو انہیں سے درائی باما تھلے نہیں اوڑیا جائی دیا لہرا کے پڑھو جنان دے مرشد میرا پاہو جنان دے میرا پاہو جنان دے مرشد میرا پاہو جنان دے مرشد میرا پاہو جنان دے مرشد میرا پاہو جنان دے او کنڈی لگ دے در کے اپنے رنگوں دے نے اپنی تاروں دے انہیں دے قریب آنا لا پاہمیں کتے ہی کیوں نہیں اگر نظر پہ جائے بیڑے پار ہو جاتے. بایزید مستامی رحمت اللہ علیہ آپ اپنے مریدان بیان کرنے پہنے قرآن و حدیث تر درس دے رہے تے کول ایک کتا بیٹھا سی گلن کردیاں اللہ دے ولی دی نظر کتے ہوتے پہ گئے. انہاں کے بھی کتا اسے محلے چی رہندا سی انہاں کتیاں میں چی پھردا سی لیکن جدو اللہ دے ولی دی نظر پہ گئی تے لوگ کا بکھیا وہ کتا سینٹر چ بیٹھا ہے پورے محلے دے کتے ہو دے گئے تے چکر ڈال کے بیٹھے نے وہ کی جا رہے ہیں. کسی نے جا کے پیراں نال گل کیتی حضور اجے کدی اس کتے نال معاملہ نہیں آیا اس سے محلے چ رہن والا اینا کتیاں وچ پھرن والا کتا اج نو سارے کتے وچ بٹھا کے تکتے پئے نے وجہ کی ہے فرمایا سن لو لوگو اللہ دے ولی دی
ਨੇ ਤੇ ਇਸ ਕੁੱਤੇ ਤੇ ਪੈ ਗਈ ਹੈ, ਇਹਨਾਂ ਕੁੱਤਿਆਂ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਹੋ ਗਈ ਹੈ। ਇਹ ਕੁੱਤਾ ਹੁਣ ਆਪ ਨਹੀਂ, ਇਹ ਕੁੱਤੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ, ਇਹ ਕੁੱਤਾ ਸਾਰੇ ਕੁੱਤਿਆਂ ਨਾਲੋਂ ਅਫਜ਼ਲ ਤੇ ਆਲਾ ਬਣ ਗਿਆ। ਜਿਸ ਕੁੱਤੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਦੀ ਨਜ਼ਰ ਪਵੇ ਉਹ ਕੁੱਤਿਆਂ ਚੋਂ ਆਲਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਜਿਸ ਇਨਸਾਨ ਤੇ ਨਜ਼ਰ ਪਵੇ ਇਨਸਾਨ ਆਲਾ ਚੋਂ ਨਹੀਂ। اگر انسان تے نظر پوے انسان آلہ کیوں نہیں ہو سکتا؟ اس کوئی نسبت لے کے اسی دربار تے ہوں گے۔ ایک بندہ کہتا لو جی جدو ایک کوئی جگہ دا پیر ہے تے چھوٹے موٹے پیراں دا نام کر لیندے ہو، میں کہ کدی گل کرنا ہے تے نبی پاک دی، میں کہ شکر ہے تو پیر ہی من لے۔ سانو تے بھی یقین نہیں جی تو پیر بھی مننا ہے، نہیں جی بس ایک کوئی جگہ دا پیر ہے تے داتا بابا خواجہ نو کیوں مندے ہو؟ میں کہ اچھا تیرے ابا جی دا کی نام ہے؟ آندا رحیم بخش۔ تے میں کہ حضرت آدم دے متعلق کی خیال ہے؟ آندا جی وہ بھی ابا جی کہ ایڈا بڑا ابا وعلم آدم الاسماء کلھا، اللہ نے اسمانہ دیا ساریاں شہمہ دے نام حضرت آدم مدسے مسجود ملائک آدم علیہ السلام سارے نبی آدم بچوں ساری مخلوق آدم بچوں وجدہ ایٹا بڑا ادا ہوئے انہوں رحیم بخش دن آدھین دی کی ضرورت ہے۔ اندھا شاہ جی سن لو جت تک رحیم بخش دن آنا رہیے ساتھا سلسلہ توڑ نہیں جاتا، میں کہا جت تک اسی داتا بابا خاجہ دن آنا رہیے ساتھا سلسلہ بھی سرکار تک نہیں جائے، جناب دربارہ تے ٹر جاندے ہو کتی دے بارہ بارہ بچے ہوندے نو، کدی کسے دربار تے نہیں گئی؟ میں کہ تو ٹھیک آکھیا، جڑی کتی ہوے او جاندی نہیں، تسی سمجھے ہی نہیں۔ جڑی کتی ہوے درباراں تے اوہی بول دیو تسی، جڑی کتی ہوے درباراں تے او جڑی ہوے کتی درباراں تے۔ دربار لکھا جا بندہ درخت ٹہنی پنیا نہ ہو جائے، میں کہ لو جی اج تو ٹہن بننا ہے، کتا مسیتے پیشاب کرے تو تھان مر جائے، اللہ دا گھر مسجد کتا اتنے پیشاب کرے نہیں سمجھے سنی پتا چلا جو اللہ کا ولی ہو وہ مزار میں رہ کر بھی اپنے مریدوں کی دستگیری کرتا ہے۔ حضرت سیاہ سنے سمائے میں جدی علا مریدی گت سمائے الارد، فرمایا لوگ سن لو میرا ہاتھ میرے مریدہ دیتے، یہ میں آسمان میں زمین پہ سایہ کیتا ہے، لم یکم مریدی جیدن فانا جیدن، اگر میرا کوئی مرید طاقت نہیں رکھ دا انہوں قبر آن دی لوڑ نہیں، وہ میں ہوتا پیر جو طاقت وار جدہ میرے ورگی طاقت کسے کوئی نہیں، اس مرید نو گھبران دی لوڑ کی ہے۔ آپ دے کول ایک مرید آ گیا، عرض کیتی حضور جے کوئی بندہ کہے میں عبدالقادر دا مرید ہاں، نہ تہاڈا مرید ہوے نہ تہاڈے حلقے وچ کسے دا مرید ہوے، کیا واقعی تہاڈا مرید ہے؟ آپ نے فرمایا پہ لیا تینوں اے غرض نہیں او میرا مرید ہوے یا میرے حلقے وچ کسے دا مرید ہوے، اگر زبان نہ اقرار کرے میں عبدالقادر دا مرید ہاں میرا مرید اونی دیر تک وہ مر نہیں سکتا جنی دیر تک اپنے سارے گناہاں دی توبہ نہ کرے، اونی دیر تک وہ مر نہیں سکتا جنی دیر تک اپنے سارے گناہاں تو معافی طلب نہ کرے۔ اور ایک میں علماء دا فتویٰ دس دیتا، اگر کوئی بندہ نقش بندی ہے نا نقش بندی ہو گئے گنہگار نہیں ہوئے،
اگر چشتی نہیں انہوں تم سے پوچھے تو چشتی ہیں کیا سکتا ہے نہیں گناہگار نہیں سور بختی نہیں انہوں تم پوچھے سور بختی وہ کہہ سکتا ہے نہیں گناہگار نہیں ہے فرمایا اگر وہ قادری نہیں تو انہوں تم سے پوچھے نا تو قادری ہے تو اے نہ کہ نہیں گناہگار ہو جائے گا کیوں سارے سلسلے کسی نہ کسی وساطت تو چلے رہے قادری سلسلہ ڈائریکٹ عبدالقادر کے نام تو چلے فرمایا کیڑا بندہ سارے دور ہو سے بات غلام اور ایڈا چنگا پیر حضور غوث آدم کی بارگاہ چکچور آ گیا عرض کرتا حضور مرید ہونے واسطے آیا تھوڑا بڑا نام سنیا عبدالقادر عبدالقادر میں تھوڑا مرید ہونے واسطے آیا پر میری ایک شرط آپ نے فرمایا شرط کی ہے جی میں چور ہوں چوری نہیں چھڑ سکتا کچھ مرید ناز والے بھی ہوں جدو پیر تربیت کرن تے آ جائے تو کر بھی لے لے حضور چوری نہیں چھڑ سکتا آپ نے فرمایا چل چوری نہ چھڑی میں تینوں نہیں روکتا جو میں آکھاں وہ کرے گا یار پتہ نہیں کتنے بیٹھے سوال جو میں کہاں گا وہ کرے گا کہ حضور جو تسی آکھو گے اس کو علاوہ میں کروں گا میں کہا گل سنائی تو بعد تیری ڈیوٹی لگ گئی میں تینوں اپنا مرید کرنا اج تو بعد جتھے اذان کا وقت ہو گئے تم اذان آکھنا ساری تجوری بن گئے کچھ کڑی بن لی جدو چلنے لگا دروازے کے قریب آیا ہاتھ پایا فجر دی اذان ہو گئی اکل کہندی دوڑ جا مار بڑی پینی عشقاں دا ایکوئی گل پیر نال کیتی ہے ایکوئی وعدہ کیتا ہے جے وعدہ توڑیا تے مرید تے نہ ہویا پیر نے چوری والوں منع نہیں کیتا تے کم تے انہیں کیا سی ہے تے کرنا ہی کرنا ہے حضرات دی وقار تو ارجو کرو اوتھے ہی کھلو کے کچھ کڑی تھلے رکھیے کھنا میں چمڑیاں رہ رہی ہیں اللہ اکبر اللہ اکبر حضراتوں نے اذان پڑھنی شروع کر دیتی ہے گھر والے اٹھ کھلوتے نے بچیاں اٹھیاں نے بڑے اٹھے نے بزرگ اٹھے نے آ کے اوتے گرد چکر لا کے کھڑے ہو گئے وہ اذان پڑھی جاندا ہے اے جھومی جاندے نے مشکڑی وال کوئی ویکھدا ہی نہیں جدوں اذان پڑھی گئی انہاں نے کہا بابا جی بڑے نیک بندے ہو اج تک کوئی بندہ ایسا نہیں ویکھیا جڑا کسے دے گھر آ کے نالے اذان پڑھے نالے سُتیاں نوں جگاوے نالے آکھے فجر دی نماز پڑھو انہاں کہا بابا جی تسی بڑے نیک ہو وہ کہندا ہے اوے پیر نہیں جے میں ولی نہیں جے میں نیک نہیں جے میں تے چورا چھڑ دیو انہاں کیا بابا جی چوراں جو دے بانگا نہیں ہوں دیاں اسی ادان پڑیے آج تک کدی کوئی چور بانگ پڑتا نہیں بیکیا وہ چوری کر دینے سمان لے کے نکڑ جان دینے بابا جی تو سانتے ادان پڑیے حضرات تو جو کریا جے جدو پڑھنی ہوئے تھے کئی رنگ مل جان دینے انہاں کیا بابا جی ادان تے پڑی جے ان بابا جی جماعت بھی تسی کھڑا ہو گئے جماعت بھی کروانی پی گئی انہیں سوچیا اتوں عادت لے کے جانا اتوں کند ٹپا پرا نکل جا نماز پڑھان کا کتنے وقت لگنا انہیں آخیا بابا جی تسی کی سوچتے ہو انہیں آخیا پتر میں وضو کر رہا ہوں انہیں آخیا بابا جی اسی پیر پرست ہاں اتنے ہی کھلو ہوں ہوں وضو کرا دینا
اپنی مثلاں دے دیو انہاں تے بازی دی قلم پھیر دیو ہن حضرت جنید
میں ہر ایک کو کہندے نورا پڑھاؤ مثال میں ماضی دی قلم پھیرا جے تو غوث پاک تے مرید تے کول آئے نا تو نے آکھیا حضور مینوں اتنا دسو مثال تے میں تانوں پڑھا دیاں پر میرے پیر کو اللہ نے مقام غوثیہ کھولیا کیا میرا پیر غوث نہیں انہاں کہا تیرا پیر اج بھی غوث ہے کل بھی غوث ہے کیا بات کا کھدائی مرتب رہے گا فرمایا جے میرا پیر غوث ہے تے پھر مثال تانوں کب پڑھاواں اوے میرا ہی پیر آئے گا تے مثال تے قلم پھیرے گا اس ویلے غوث کے پاس آوے فرمایا اوڑا پڑھاؤ مثال میں قلم پھیرا مرید ہوے تے تیرے ورگا ہو جنہ مرشد نال پیار کرو گے جنہ ادب تے احترام کرو گے مرشد انہی تہانوں نوازے گا یہ اپنے دل وچ رکھ کے پیر دے در تے آیا کرو اعلی حضرت عظیم البرکت مجددی دے دین و ملت شاہ امام محدث احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نے حضور آل رسول رحمت اللہ علیہ نے فرمایا جدو ترکا برکاتیا ہونا نا تے تو جوڑے لا دینا ننگے پیری ہونا تے مینوں تیری ادا احمد رضا بڑی چنگی لگتی ایک دن پیر موج چاہ کے فرمایا احمد رضا کتے چاہیے نے دو تے گھر گئے تے پتراں نوں کپڑے پوا کے پیر دی بار وچ لیا کے کھڑا کر دیتا عرض کیتی آقا حضور کتے آ گئے نے تے دنے نوکری کریا کرن گے رات نوں راکھی کریا کرن گے مجھ سے در در سے سک سک سے ہے قسمت مجھ کو کیونکہ میری گردن میں رہے دور کا ڈورا تیرا اس نشانی کے جو سک ہے نہیں مارے جاتے کیونکہ میری گردن میں رہے حشر تک پٹا تیرا جس کے گلے میں کسی بھی غلامی کا پٹا ہوتا ہے جس کتے کے گلے میں پٹا ہوتا ہے اس کتے کو کمیٹی والے نہیں مارتے بے پٹا ہو تو اس کو ڈھونڈ ڈھونڈ کے مارتے ہیں ہمارے گلوں میں تو اللہ کے نیک بندوں کی غلامی کا پٹا ہے پھر ہمیں کوئی کیسے کچھ کہہ سکتا ہے آخری گل تے تقریر میری مک گئی جدوں تسیں اے چکی ویکھی جے چکی بیبیاں ہتھ نال تکی چکی چلاندیاں اودے دو پڑ ہوندے اتوں دانے پائی جاندیاں نے تے چلائی جاندیاں جیڑا دانا انہاں پوڑاں دے وچ آوندا ہے او پیسیا جاندا ہے تے جدوں چکی چکدے تے کچھ دانے او ہوندے نے جڑے اس کلی دے نال جڑے ہوندے نے انہاں نوں پڑ کچھ نہیں آکھدے کیونکہ جڑے کلی دے نال ہوندے نے اوے مسلمانوں میری گل نوں سمجھ جاؤ اوے جدوں جیڑا جیڑا دانا چکی دے تماں پوڑاں وچ آ گیا او پس جاندا جے جیڑا کلی نال لگ جاندا ہے او بچ جاندا جے اے جہان انہاں دوواں پوڑاں ورگا ہے اے پیر اس کلی ورگے نے جیڑا انہاں نال جڑ گیا پار لگ جائے گا اللہ تعالیٰ سب سب عمل دی توفیق رفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ Thank you.
Thank you.
ਦੂਜਾ ਕਰਮ ਕਰਕੇ ਗਰਦਿਸ਼ ਆਲੂਦ ਸਿਤਾਰਿਆਂ
فرشتے سلام آگے بادا بادا